بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. अज़ीज़ तलबा, आज हम सूरह नबा के दूसरे रुकू की मुख्तलिफ मकामात में मुख्तलिफ लहजों में तिलावत करेंगे। तो आए सूरह नबा का दूसरा रुकू शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا. إن للمتقين مفازا. حدائق وأعنابا وكواعب أترابا. حدائق وأعنابا وكواعب أترابا. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. बेटा सांस नहीं तोड़ना। अगर सांस नहीं पहुंच सकता तो एक आयत पढ़ लें। वकअसा दिहाक़ा وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. جزاء من ربك عطاء حسابا. अब आवाज को थोड़ा सा उठा के पढ़ेंगे। رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا.
एक सांस में पढ़ो। रब्बिस समावाति वल अर्दि वमा बैनहुमा अर्रहमान ला यमलिकून मिन्हु खिताबा। رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا। शाबाश, आवाज को उठा के ऊंचा। يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ये लंबी आयत है, इसको आप आधा आधा पढ़ें। सफ़ा पे पहले वाक़िफ़ करें, फिर वक़ाला सवाबा पे। يوم يقوم الروح والملائكة صفا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. हम अगली आयत पढ़ेंगे हिजाजी लहजे में। कौन सा लहजे में? हिजाजी. शाबाश, गौर से सुने, फिर उस तरह पढ़ने की कोशिश करें। ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ذلك اليوم الحق فمن اتخذ إلى ربه مآبا. फिर दोबारा सुने इसको। ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. يوم يقوم الروح والملائكة صفا. ये नहावन लहजा है। अभी हम कौन से लहजे में पढ़ेंगे? नहावन। नहावन, शाबाश। يوم يقوم الروح والملائكة
ये पहली आवाज है। يوم يقوم الروح والملائكة صفا يوم يقوم الروح والملائكة صفا अब इसकी दूसरी आवाज को उठा के पढ़ेंगे। يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا अब हम आगे पढ़ेंगे सी का लहजा। कौन सा लहजा? सीखा शाबाश शाबाश। إنا أنذرناكم عذابا قريبا أنذرناكم عذابا قريبا إنا أنذرناكم عذابا قريبا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا दूसरी आवाज है सीका की, आवाज उठा के पढ़ेंगे। يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا
ويقول الكافر يا ليتني كنت ترابا ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم صدق الله العظيم پیارے بچوں، ہم نے آج اپنے اس تلاوت میں 4 مقامات کو پڑھا ہے: بیات، حجاز، نہاون اور سیکا۔ انشاءاللہ آئندہ ہم نئے سبق کے ساتھ حاضر ہوں گے، اور انشاءاللہ آئندہ سبق میں کچھ اور لہجات کی مقامات کی ہم مشق کریں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعليكم السلام ورحمة الله وبركاته.